الیکشن کمیشن ءَ الیکشن ایکٹ ترمیمی آرڈیننس ءِ سرا ایراد چست کتگ۔ الیکشن ایکٹ ترمیمی آرڈیننس ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن آف پاکستان ءِ دیوانے بوتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ الیکشن ایکٹ ترمیمی آرڈیننس ءَ آئینی ءُ قانونی جیڑہ موجود اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ فیصلہ پیپلز پارٹی ءِ سوبمندی ایں۔ ما لانگ مارچ ءِ فیصلہ کتگ، آ ہم سوبمند بی۔ خیبر پختونخوا، پنجاب ءَ کرپشن گیش بوتگ۔ ما ٹرانسپیرنسی انٹرنیشنل ءَ گوشتگ کہ عمران خان ءِ دور ءَ درستاں گیش کرپشن بوتگ۔ مہلوک ءَ یک راجدپتری معاشی بحران ءِ دیمپانی۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان انسانی حق ءُ بنکی آجوئی ءِ تحفظ ءِ واستہ پرعزم ایں۔ ہندوستان ءِ نیمگ ءَ مقبوضہ کشمیر ءِ انسانی حقانی ہلاف ورزی گوستگیں بازیں وہد ءَ برجاہ ایں۔ میان استمانی برادری ءُ یورپی یونین کشمیر ءِ انسانی حقانی نوٹس ءَ بزوریت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ کراچی ءَ جرمانی گرودار کنگ ءَ ترندیں گامگیج زورگ بیت۔ کراچی ءَ اسٹریٹ کرائم ءِ گیش بوگ ءَ جوانیں ہبرے نہ ایں۔ ما کراچی ءِ نگیگ جاور ءَ وتا ہم ذمہ وار گوشاں۔ ملک ءِ معاشی جاورانی سبب ءَ کراچی ءِ جرمانی تہا گیشی اتکگ۔ بنجاہی سرکار ءُ سندھ سرکار ءِ نیام ءَ مزنیں افسرانی تبادلہ ءِ جیڑہ سپریم کورٹ ءَ سر۔ ایڈووکیٹ جنرل سندھ ءَ گوشتگ کہ گریڈ 17 ءِ افسرانی 25 درسد تعیناتی سندھ ءِ حق ایں۔ روٹیشن پالیسی ءِ درچ ءَ 5 سال سرجم کنوکیں افسر چہ صوبہ ءِ ڈن ءَ ٹرانسفر کنگ باں۔ پیپلز پارٹی ءِ راہشون یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ سرکار رسانکدر ءِ سرا بندش جنگ لوٹیت، سرکار میڈیا ءِ ترس ءَ گار ایں۔ پیپکا قانون آمید گس ءَ چیلنج کنیں، پیپکا قانون میڈیا ءُ مخالف گلانی ہلاف ءَ آرگ بوتگ۔ سرکار وتی نااہلی ءِ چیر دئیگ ءِ واستہ اے رنگیں گامگیج زورگ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ دزگیریں احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ مقدمہ خارج کنگ ءِ درخواستانی سرا ایف آئی اے ڈائریکٹر سائبر کرائم ءَ توہین عدالت نوٹس دئیگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ معطل دارگ بوتگ۔ مستونگ ءِ تحصیل کردگاپ ءَ پتکے ءَ ڈنگاں دو برات ءُ گوار کشتگ ءُ آنی 20 پس ءُ دلوت گوں وتا برتگاں۔ ضلع انتظامیہ ءِ گوشگ اِنت کہ دوئیں کسانیں چک گوستگیں روچ ءَ لوگ ءَ نیاتکگاں، مروچی آنی لاش دست کپتگ۔ پنڈورا ءُ پنامہ ءَ پد نوکیں اسکینڈلے دیم ءَ اتکگ۔ کریڈٹ سوئس بینک 18,000 اکاؤنٹس ءِ ریکارڈ لیک، بازیں ڈکٹیٹرز، سیاسی راہشون ءُ مافیا ءِ سیادی داروکیں مردمانی اکاؤنٹ ہوار اَنت۔ اے اکاؤنٹس ءَ 100 ارب ءَ گیش ڈالر موجود اِنت۔ Organized Crime and Corruption Reporting Project ءَ زوت ءَ تفصیلانی دیم ءَ آرگ ءِ جار جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ دزگیری احوالکار محسن بیگ ءِ ہلاف ءَ مقدمہ خارج کنگ ءِ درخواستانی سرا ایف آئی اے واکدار طلب۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ محسن بیگ ءِ مقدمانی خارج کنگ ءِ واستہ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ ڈائریکٹر سائبر کرائم زوت ءَ طلب کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ایف آئی اے آئین ءُ قانون ءَ برزتر نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ صدر مملکت ڈاکٹر عارف علوی عمران خان ءِ غلام جوڑ بوتگ ءُ پارلیمنٹ ءَ کم شرفی ءَ کنگ ءَ اِنت۔ آرڈیننس جوڑ کنوکیں فیکٹری زوت ءَ وتی آسر ءَ سر بیت۔ آئین ءِ تہا اے جاورانی تہا آرڈیننس ءِ گنجائش نیست۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ پنچمی لہر ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 3.2 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 31 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1308 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,040 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,01,600 ءَ سر بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن، پنچ ناشرکار جنگ بوتگ اَنت، یک فوجی کارندہ ئے ہم بیران۔ I S P R ءِ رد ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ ءُ دو نیمگی تیرگواری ءَ پنچ ناشرکار جنگ بوتگ اَنت۔ چہ ناشرکاراں مزنیں کساسے ءَ سلاہ ءُ تراکناکیں مواد دستگرگ بوتگ۔